دەستپێکێ دا ئەزێ چیرۆکە دوو خۆشکان بینم سەر ئەکرانین وە هەن ڕێ هەنە دەماگۆ مەرۆوان هێلدەبژێرە مەرۆ باوەری تێدەدەمەشە مەرۆ بە باوەری وێریا خۆ هێلدەبژێرە ئەف دوو شەروانن یە پەژێنە دوو خوشکن bi yek dilî û bi armanceke hevpar tevlî hêzên yekînên parastina jin yê pejî dibin. Birayekî wan şehîd e û xwestin e ji bo parastina doza şehîdan û meşa di rêka wan de û pêkanîna hemû armancên wan heta roja îro jî di parastina vî gelî de û herjinekê de û vê axê de xwedî sozin. Ka binêrin bê her du xuşk çi dibêjin? Genevî min Rohlat Kobaniye tevlîbûna min navê Refêya Pejê ji xwe bondur yek jî bondur şehîd ez bondur bûm şehîda giştî yek jî birayê min ez şehîd rûşa te ji xwe rastî yanî gelekî bondurî wan ser me bû ji ber wî hewî em tevê nava Refêya Pejê bûn yanî em çi qazî li hemberî şehîdê xwe em çi qazî yanî ket bidin li hemberî wan hindik e lazim em hîn ket bidin û çi erk were ser milê me ام قندی کن ام قندی کدوم در کهنه و راستی یعنی ام چقدر کار بکه لهنبری ولات خوا لهنبری شهید خوا یعنی او قص هندکه لازم ام هین قندی کن ام برخوا بدن جبر ولات من نه ارزانه یعنی ولات ما ورقص الشهید تدا تشيبنا لازم امش قندی کده و شهید خوا در کهن طبعا نبرف یا بجيبو یکی خوشکم بوم خوشک خوش خورا تبلیکت يعني جبركو حسكرنا مج كوري مرة هي يعني عم بيجي جوالات مرة هي جاخو مرة هي الشهيد مرة هي سلوكاتي هي بس فكرة مقررات كوبانية يعني سبب تبليغنا تبليغني الشهيد باندور بوم سلوكاتي باندور بوم يعني أوقات صار سلوكاتي دي زندان دمائية از بوي باندور بوم يعني حتى نقطة خون جاني مذهبي أما شوفدار الشهيد خوابنا شوفدار سلوكاتي بنا يعني سرکتی یعنی حرتم یعنی گوتنی خواهد که یعنی دوی هر شرفانه که من یا پاجه یعنی کاره ولاته که آوا بکه یعنی شرفانی من یا پاجه حرتم پیشنگی منه یعنی سرکتی دوم قال شرفانی یا پاجه دیگه اما شرفانی یا پاجه اوقاس یعنی جن دستلاداری ته سر یعنی و دستلاداری اما شرفانی یا پاجه و دستلاداری سر را کن و امگل خواب بخوری هم بر خواب نه و هم طول شهید خوام عرضه نهیله شهید نامره حتى بدلی مدام يعني راستی جی امجی سوز دنا وانا سوز دنا شهید خو گشتی اما پیشو شوف داره وان بنا و قندی کو ام کنی جام بر خواب دنا حیا داوی حیا نقطه کن جانی مده اما بر خواب دنا اما شوف داره وان بنا اما خودی کدام وان در کونه و شهید نامره